اهلا وسهلا بونجور توتي توس. نهار جديد وصفه جديده. اليوم غادي ندير معكم الخبز ديال المناسبات اللي كندير بكميه وفيره وكنحتفظ بها في الكونجيلاتور. Aujourd'hui, je vais partager avec vous du pain que je fais à la maison, du pain pour les fêtes, que je fais en grande quantité et que je garde au congélateur. Reste avec moi, on va passer directement aux ingrédients. بقاو معنا غادي ندوزو دابا للمقادير. On passe directement aux ingrédients. Moi, je vous ai filmé une petite quantité, mais en vrai, moi, j'ai fait 3 fois ce que je vous montre. Bon, on va avoir besoin d'une cuillère à soupe de sucre, une petite cuillère de sel et 3 cuillères de levure de boulanger. معلقة ديال السكر، معلقة صغيرة ديال الملحة و3 المعالق ديال الخميرة الخبز. 50 centilitres de lait et un yaourt nature. 50 ml ديال الحليب بارد، واحد دانون مسوس. Et là, j'ai 100 g de beurre à température ambiante. والزبدة عندي 100 g درجة المطبخ. Et là, j'ai 500 g de farine blanche et 200 g de semoule fine. عندي 500 g ديال الفرينه بيضاء و200 g ديال السميده رقيقه والماء دافئ بطبيعه الحال للعجن. Après vous pouvez doubler les ingrédients, les quantités pour avoir plus de pain. Je vous ai montré une petite quantité juste pour ne pas vous perturber. انا غادي تقدروا تضاعفوا هاد المقادير اللي قلت لكم باش ديروا كميه كثيره. انا في الحقيقه درت 3 المرات ديال هاد الشيء باش ندير كميه كثيره اللي كنحتفظ بها في الكونجيلاتور وكتبقى ليا مده طويله. وصدقوني فين ما كتبغيوها كتخرجوها من الكونجيلاتور، ما كتسخنوه ما والو، كتخليوه غير في فوق بلون طرافاي وكيرجع بحال اللي يلاه درتوه. Bon, je vais passer maintenant. J'ai tamisé mes 2 farines. أنا غربلت هذيك الفرينة ديالي. Je prends un petit bol, je mets la levure de boulanger et du sucre et de l'eau tiède باش نوجد الخميرة ديالي et je les mets de côté. كنحركها بحال ما هكا مزيان وكنخلي الخميره تفاعل مع هذاك السكر باش دير الخميره دير خدمتها دغيا. ملي كندير لها الطريقه دغيا كيطلع لينا الخبز. فوالا. Je vais passer maintenant à ma pâte. Je vais verser le lait. غادي ندير هذاك الحليب et le yaourt nature وداك دانون مسوس. وغادي نبدا نعجن بطريقه عاديه. نزيد لها الماء ونعجن. انا كنعجن بيديا، انا كنفضل نعجن بيديا الخبز. Après, si vous voulez un pétrin, vous pouvez utiliser un pétrin, un robot, comme vous voulez. Moi, j'aime bien pétrir avec la pâte, surtout le pain avec ma main. Je rajoute le mélange de levure et sucre. هذاك الخليط ديال السكر والخميره كنزيدو صافي تنبدا نعجن بطريقه كلاسيكيه. Et maintenant je rajoute le sel. ما كنديرش الملحه في الاول، كنفضل نضيفها من بعد باش يسهل لي الدليك ديال الخبز. كنضيف الملحه من بعد. Là je rajoute le sel avec un petit peu d'eau et je continue à pétrir. وكنستمر في العجن، ولكن من الاحسن تحطوه في الارض وتعطيوه الدليك. داكشي اللي غادي ندير. انا جبت القصعه ديالي فوق الارض وعطيتها بالدليك هنا مزيان، كنتحكم فيه بطريقه مزيانه. حتى هذا الخبز كيبغي تدلك مزيان مزيان وتيبغي تجي العجينه رخوه، ما تجيش قاصحه، تجي هكا شويه كتلصق. في هذه المرحله هذه لا جو راجوت لو بور. ملي كنعجنو مزيان كلشي جو راجوت لو بور وكنعطيه عاوتاني واحد الدليك مزيان حتى كيدخل فيه هذاك الزبده مزيان وصافي كنحبس.
هاد الدور ديال الزبده في هاد الخبيزات هادو هو اللي كيهششها وكتجي شويه كتجي العجينه فتيه صراحه كيجي خفيف ملي كنديروا ليه الزبده في الاخير. تقدروا ديروا زيت الزيتون نتوما احرار. Je mets ma pâte dans un bol, dans une bassine. Je vais couvrir avec film alimentaire et je vais laisser reposer environ. Là, ma fille me demande de la pâte. من صباح هي تقول لي العجينه عطيتها شويه وغادي نغطي هذا البول ديالي هذا البلاستيك الغذائي وغادي نخليه حتى دوبل دو فوليوم voire triple de volume. Je le laisse jusqu'à ce qu'il double de volume ou bien يضاعف الحجم ديالو. Voilà, moi ça m'a pris une demi-heure vu qu'il fait très très chaud chez nous. انا خدات لي هذا المستغرق ليا المده ديال الخميره ديال هذا الخبز نص ساعه. حتى عندنا الصاد راه هو شفتوه راه ضاعف الحجم ديالو 3 المرات. Alors je vais avoir besoin d'un jaune d'œuf et un petit peu de lait. C'est pour la dorure. غادي ناخذ واحد البيضه وشويه ديال الحليب هذا باش غادي ندهنو في الفوق ملي غادي نزيد دوك الزرارع. انا غادي نستعمل كاع الزرارع اللي عندي في الدار. عندي لي غرين دو تورنسول، عندي السوجا، عندي الزنجلان، عندي النافع، عندي زريعه الكتان، كاع اللي عندي في الدار واش استعملته في سميتو. صورت هذيك لابارتي ما عرفت فين مشات ليا، ماشي مشكل كلشي غادي يكون واضح في هذا الفيديو. بون je vais commencer à dégazer ma pâte sur mon plan de travail bien sûr et là je vais commencer à façonner mes petits pains. هنا غادي نحيد من هذاك الكاس شي شويه، نحيد منها الكاس حيت هذه سي une première levée parce que il faut alors ce pain il faut qu'il double de volume deux fois pardon. Une première fois avant le façonnage et une deuxième fois après le façonnage. هادي كيخمر جوج مرات باش يجينا خفيف في الفران. المره الاولى قبل ما نديروا فيه هاد الكويرات كما شفتوا فاش درتو في البول، والمره الثانيه فاش غادي نديروا هكا كويرات وعاد نخليه عاوتاني يخمر مره ثانيه. Je vais faire des petites boules environ 180 grammes في اي وحده، 180 غرام في كل وحده باش يجيوني مقادين. Là, j'ai fini le façonnage de mes petits pains. Je les ai dorés à l'aide de l'œuf et le lait. Et j'ai rajouté un petit peu de grains de sésame dessus, un petit peu de soja, un petit peu de graines, tout ce que vous avez chez vous. Et vous laissez lever une deuxième fois. أنا دهنته بالبيض ورشيت عليه هنا الزنجلان السوجا اللي عندكم في الدار وتخليوه يخمر واحد 20 دقيقة أخرى. Là, ils sont bien levés mes petits pains. Je vais les enfourner à 180. pendant 20 minutes 180 درجة 20 دقيقة. Et voilà mes petits pains après 20 minutes de cuisson, ils sont vraiment très très bons, légers, croustillants, bien dorés, la couleur souhaitée elle est là. هما الخبيزات اللي درت باشكال مختلفه. Je vais essayer de vous ouvrir une, vous sachez que c'est très très chaud encore. غنحليكم وحده كيجيو صراحه هشاش وخفاف طيبين من الداخل مقطنين رائعين واجمل من هادشي كله باللي كتقدروا تحتفظوا عليهم حتى شهر في الكونجيلاتور. Juste il faut filmer individuellement chacune dans un film alimentaire. Voilà, je voulais partager avec vous comment je conserve mes pains. Et vous pouvez les garder jusqu'à 1 mois. Franchement, ils seront toujours bien. Vous les filmez comme ça, comme je filme chaque petit pain tout seul dans un film alimentaire. Et quand vous voulez les consommer, en fait, juste vous le sortez et vous le laissez à côté
sur le plan de travail, le temps de décongélation, ils seront vraiment comme si vous venez de les faire. هكذا كندير لهم انا كنفيلمهم كل وحده وحدها في فيلم غذائي وتنديرهم في لي ساك تاع الكونجيلاسيون وتنحتفظ بهم في الكونجيلاتور مده ديال شهر. ملي كنبغي نستعملهم غير كنخرجهم ما كنسخنهم ما والو كنحطهم غير في فوق البلون طرافاي كيديكونجلاو كيوليو بحال الا عاد درتوهم. فوالا بغيت غير نبارطاجي معكم هاد لاستيس. كنتمنى تعجبكم ويعجبكم هذا الفيديو ديال اليوم وكنتمنى تابوناو معايا بارطاجيو لايكي وراه كتنساو ليا لي لايك. الله يجازيكم بخير. لايكيو ليا لي فيديو. بارك الله فيكم. ميرسي بوكو. ا تري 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 بيانتو. او revoir.